تاں تونسہ نیوز وچ میں یاسر فرید حیدرانی تے موجود ہاں ایں وقت شہر دے وارڈ نمبر 17 تے 19 دی درمیانی ڳلی دے وچ، جتھاں گندگی تے غلاظت دے ڈھیر ہن تے سیوریج دا پاݨی ہی پاݨی نظر آندے۔ مکیناں دے مطابق اے وزیر اعلیٰ دا شہر ہے تے انہیں دی حالت جیڑھی انتہائی افسوسناک ہے، اتھوں گزرݨ وی محال ہے۔ موجود ہن اتھاں ساݙے ایڈیٹر سہیل شہزاد گاݙی، جیڑھے گفتگو پئے کریندن مکیناں دے نال، آئیے تہاکوں سݨویندے ہیں۔ تاں تونسہ نیوز دے نال اساں ایں وقت موجود ہیں وارڈ نمبر 19 تے 17 دے درمیانی ڳلی دے وچ۔ اے او مین ڳلی ہے جتھاں گزرگاہ ہے، اے او گزرگاہ ہے جتھاں ہر وقت ٹریفک، لوکیں دی آمد و رفت جاری رہندی ہے۔ ایندا حال اے ہے کہ لوک اتھوں گزر نہیں سڳدے، پاݨی ہی پاݨی جمع ہے۔ کجھ شہری ساݙے نال موجود ہن، پچھدے ہیں او کیا آہدن۔ جی بھائی جان۔ بھرا، اتھاں بڑا مسئلہ ہے، چھوٹے چھوٹے ٻال ہن، نہ گھر اچ آ سڳدن، نہ ونڄ سڳدن۔ کوئی رستہ کونی، نہ موٹر سائیکل دا رستہ ہے، نہ کجھ۔ 24 گھنٹے پاݨی فٹ ݙیڈھ کھڑے۔ کمیٹی دی نااہلی ہے، صفائی نہیں کریندے، یا کوئی ٻیا کوئی مسئلہ، سیوریج بند ہے، انہاں کوئی فوراً مسئلہ حل کیتا ونڄے۔ اللہ سردار عثمان بزدار کولوں اپیل ہے کہ ساݙی ڳلی دا حال ݙیہدے پئے وے کہ اتھاں نہ ٻال گزر سڳدن، سارا ݙیہاڑ ٹریفک ہے، نکاساں بند ہن، لوک پریشان ہن۔ اساں ووٹ انہاں کوں ات واسطے تے نہ ݙتے ہن کہ ساݙی ڳلی دا اے حال ہووے۔ ساݙی لہذا اپیل ہے، ساݙی ڳلی کوں صحیح کیتا ونڄے۔ ساݙی ڳلی دے حالات ناساز ہن۔ اساں گھر دے ٻاہروں نکلݨ کولوں ہی تنگ ہیں سئیں۔ یا اساں ڳلی محلہ چھوڑ ݙیوں یا ساݙی اے سیوریج وغیرہ ہی ٹھیک کیتی ونڄے۔ وزیر اعلیٰ دا شہر ہے، لیکن اساں اتھاں کیا کریندے پئے ہیں؟ ساݙے اپݨے شہر دی تنزلی ہے، اساں آپ پیسدے ویندے پئے ہیں۔ جی تساں سݨدے پئے ہوے، مکین انتہائی خستہ حالی دا شکار ہن تے وزیر اعلیٰ کنے مدد دی اپیل کریندن۔ یاسر فرید حیدرانی، تس تونسہ نیوز، تونسہ شریف۔